رٹھوا ہریام برج پر اج نی تازہ ترین اپڈیٹ ایہی ہے کہ جس طرح کل تساں تکیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر بن ٹوٹی گیا سی، جڑا حفاظتی بن نہ بنیا سی بیس نا کم کمپلیٹ کرنے واسطے، او میرپور سائیڈ پر جڑا بن سی نا، او وی ٹوٹی گیا اور پانی جڑا ہے او بالکل اندر آئی گیا۔ اور سی تے کمے نے حوالے نال جڑیاں بے بنیاد خبراں جڑیاں سوشل میڈیا ساڑے پر جڑا وائرل ہوئی جڑیاں کہ جی رٹھوا ہریام برج نا کم رکی جاسی۔ رٹھوا ہریام برج نے پروجیکٹ ڈائریکٹر ہن حبیب مغل صاحب، انہاں نی طرفوں وی جناب پھر وضاحت آئی کہ رٹھوا ہریام پر جڑا کم ہے او تیزی نال جاری ہے اور کم بند ہونے نی کسے خبر وچ کوئی صداقت نہیں ہے۔ کچھ ٹائم پہلے تساں کی پتہ ہے کہ جڑا میرپور سائیڈ ہے، جڑا سامنے تساں پلر تکنے پے ہو، اس نے اندروں جڑا نا او جمع شدہ پانی سی جڑا بارش نا، تے او باہر کڈیا جس لے ڈرل کری کے، تے اس نی جڑی ہے نا او ویڈیو وی بہت زیادہ وائرل ہوئی سی۔ اور کسے بندے اس حقیقت کی نہیں جانیا کہ آخر اس پانیاں نی وجہ کیا ہے۔ نہ اتھا کسے حکام نال انہاں پچھیا اور نہ ہی کسے ہور نال انہاں گل کیتی، بلکہ صرف جسٹ شیئر کیتا اور اس لیول پر شیئرنگ کیتی کہ جی ہر بندے بڑے الٹے سیدھے جڑے سن اس نے پر کمنٹ وی کیتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو بالو؟ امید کرنا کہ تساں سارے بالو سو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور اج 24 مئی 2025 اور ہفتے نا دن، اور اس ٹائم میں موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ اور جس طرح کہ تساں کی ٹائٹل تکی کے اور تھمبنیل اندازہ ہوئی گیا ہوسی، بالکل جناب، میرپور سائیڈ نا جڑا حفاظتی بن سی، او وی ٹوٹی گیا، جس طرح اسلام گڑھ سائیڈ نا 2 دن پہلے ٹوٹا سی۔ اور اس دے اندر وی جڑا پانی آئی چکیا ہوا ہے۔ اور تساں کی اج نے ولاگ جس نا کمپلیٹ جڑا اوور ویو دیساں۔ اور باقی جڑیاں افواہاں اس نے متعلق گردش کری رہیاں نے، رٹھوا ہریام برج نا کم بند ہوئی گیا یا بن ٹوٹی گیا تاں ہن کم بند ہوئی جاسی۔ ایہہ جیاں جڑیاں افواہاں ہن، اس نے اوپر وی جناب اگے جلی کے گل کرساں کہ انہاں افواہاں چ کیا صداقت ہے اور اے کیاں جناب اس طرح لوگ اے کم کرنے ہن۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ جی جناب، اس سامنے تساں تکنے پے ہو سائیڈ آفس FWO نے، اور اس نے نال ہی اوپر تساں کی پتہ نا کہ اے ایریا جڑا سارا، او سریا ورک سارا اتھا ہونا رہیا، اور اتھا سارا سٹاک لینا سی۔ اور اس سائیڈ تکو کہ لیبر جڑی ہے، انہاں رات گزارنے واسطے جڑا نا مچھردانیاں وغیرہ اور چپٹیاں لائیاں، اور اس سائیڈ انہاں نے ٹینٹ وغیرہ بھی تساں نظر اچھنے پے۔ اور اس سائیڈ بھی تکنے پے ہو، اے کافی بڑا ٹینٹ ہے اور بہت زیادہ اس نے اندر چرپائیاں ہیں۔ اور باقی اس سائیڈ تساں تکنے پے ہو، کرین بھی اتھا موجود ہے اور جنریٹر اتھا لگے ہوئے نے، لیبر نے بندہ اتھا جائی رہیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر تکو فلٹر لگے ہے جتھا پانی وغیرہ بھرنے نے، اتھا بھی جناب بندہ کھلی کے پانی پینا پیا۔ اور اس سائیڈ ویو تکنے پے ہو تساں منگلا ڈیم نا، اور سامنے تساں کی نظر آئی رہیا ہوا ہے جناب کنکریٹ پمپ، جڑا اتھا آندا سی، اسی نے اندر کنکریٹ بھرنے واسطے۔ اور فائنلی تساں ویو تکنے پے ہو کہ میرپور سائیڈ نا بھی بن ٹوٹی گیا، جس طرح اسلام گڑھ سائیڈ نا پہلے ٹوٹا سی 2 دن، اور اس نے اندر بھی جڑا نا پانی بھرن گیا ہوا ہے۔ سیم صورتحال ہوئی گئی ہے، دو سائیڈاں جڑیاں نا برابر ہوئی گئیاں، کیونکہ کم جڑا ہوا نا دوواں سائیڈاں پر برابر ہوئی گیا سی، اور پانی بھی جڑا دوواں سائیڈاں پر برابر ہی آیا۔ ایک دن نا، خالی 2 دن نا گیپ پیا ہوا ہے۔ اور اس سائیڈ بھی جڑا اے فل ہوئی گیا اندر بیس ساری، اور آخری پلر اور جڑی بیس والی پائل کیپ سی، کیونکہ اتھا زیادہ ڈیپ ہوئیاں، کیونکہ گہری جگہ سن، اور باقی جڑی ٹاپ والی پائل کیپ ہے، اتھا تک پانی پہنچی آیا ہوا ہے۔ اور اے ساریاں چیزاں میں تساں کی سٹارٹنگ وچ کیاں دسیاں، اس نے پر بھی اگے جلی کے گل کرساں کہ جڑے بندے اے گل آخنے جی کہ اتھا کم بند ہوئی گیا ہوا ہے اور ہر وقت جڑا او نیگیٹو جڑا نا او اس کمے کی لے کے کچھ بندے جڑا نا او کم کرنے۔ جس طرح لاسٹ ٹائم جڑا آخری پلر چ جڑا او ڈرل کری پانی کڈیا سی، اس دا بھی کیا ایشو ہویا سی، اس نے پر بھی اگے جلی کے گل کرساں۔ اور سامنے والی سائیڈ تساں کی تکانا کہ اسلام گڑھ سائیڈ پر تساں تکنے پے ہو کہ لیبر جڑی ہے نا کافی بڑی تعداد وچ اتھا کھلتی ہوئی ہے، اور شاہ زور بھی تساں کی نظر آئی رہی ہے، کریناں بھی دو نظر آئی رہیاں نے، باقی بھی جڑیاں مشیناں اتھا کھلتی ہیں۔ اور اس سائیڈ پر بھی جڑا او کم جڑا دیہاڑی نے ٹائم اپر ہونا۔ آخری پلر پر جڑا کم ہوئی رہیا ہوا ہے، رنگ پروسیس اور کنکریٹ نا، او اس سائیڈ پر کل بھی ہویا ہوا ہے اور اج بھی ہوسی، اور اج جڑا میرپور سائیڈ پر جڑا ورک ہے، انشاءاللہ او بھی ہوسی۔ اور باقی اگا جلی کے اس نے پر ڈیٹیل نال بھی گل کرنے آں۔ اچھا، ہن جلنے آں کول، تے تساں کی کولوں ویو کرانے آں کہ کیا صورتحال ہے، اور باقی گپ شپ تساں نال ہونی ہے۔ فائنلی تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور اسلام گڑھ سائیڈ نی طرح میرپور سائیڈ نا جڑا حفاظتی بند سی، او وی ٹٹی گیا اور پانی جڑا ہے او بالکل اندر آئی گیا اور جڑے پلر ہن او اس نے اندر ڈبی گئے ہن۔ اگر گل کراں نا اس طرح نے کمے نے حوالے نال، تے تساں کی میں جس لے اسلام گڑھ سائیڈ نا بند جڑا کریکس ہونے والا سی پرسوں، اتھے میں تساں کی اس لے دسیا سی کہ کمے نے واسطے جڑا انہاں اسپیشل اتھوں رستہ بھی بنائی کندا ہوئے اور جڑا نا کم بالکل نہیں رکن لگا اور جڑا بیس والا کم ہے او بالکل کمپلیٹ ہوئی چکیا ہوا ہے۔ اگر تساں گزشتہ دناں چ ہمارے چینل پر تساں تکیا ہوا ہے کہ پریس کانفرنس جڑی ہوئی سی، اس نے وچ بریفنگ بھی دتی گئی سی، وزیر اعظم نے جڑے مشیر سن اتھا آئے سن اور انہاں کی دسیا گیا سی کہ جی کم نی جڑی صورتحال ہے او اساں اتھا ٹارگٹ پورا کیتے ہوئے اور کمے نے حوالے نال کسے قسم نی جڑا ہے اتھا پریشانی کونی اور بیس نا کم سی جڑا او فائنل ہوئی چکیا ہوا ہے اور ویسے بھی انہاں ہن ٹاپ اپر جانا سی اور اس نی جڑی بیس نا جڑا جتنا بھی آسی تو سپورٹ نا تکی کنو یا جڑا آخری پلر سی اس نے اپر جڑی ورکنگ ہونی سی اور ہن جڑا کم ہے او اپر سیکنڈ پلر تو سٹارٹ ہوسی اور آخری پلر تک جاسی۔ اور یہ سیم صورتحال جڑی ہے او اسلام گڑھ سائیڈ ہے، دوواں سائیڈاں پر کم جڑا ہے او مکمل سی اور اپنے ٹارگٹ تو پہلے جڑا انہاں کم مکمل کری کندا سی۔ اور پانیاں نی صورتحال تے اج نی تے نہیں ہے، اور 5 تاریخ جڑی ہے نا، او آخری سی، اس نا وارن کیتا سی واپڈا آلیاں، پھر مڑی کے 7 تاریخ دتی سی، پھر 10 تاریخ دتی سی۔ اور اس طرح انہاں نے علم ہی سی کہ اے پانی نا جڑا لیول ہے، اے ودھسی۔ اور عارضی طور پر اس بند کی اوپر کرنے نا مقصد اے سی کہ چلو جڑے دن اتھے خشکی چ جس طرح کم ہونا پیا، تے اے کم ہونا رہے، تے چلو بعد وچ جڑا نا پھر ٹاپ اپر لگے جاساں۔ اور اے جڑا پانی نا لیول اپ ہویا ہوا ہے اور جڑا بند سی اس کی اس لائن نا بالکل چھوڑی چھوڑیا سی، کیاں کہ انہاں نا جڑا ٹارگٹ سی او سارا مکمل ہوئی چکیا سی۔ تے کمے نے حوالے نال جڑیاں بے بنیاد خبراں جڑیاں سوشل میڈیا ساڑے پر جڑا وائرل ہوئی جڑیاں کہ جی رٹھوعہ ہریام برج نا کم رکی جاسی یا کچھ، او اس لیول پر ہویا کہ کل جڑا ہے، مجبوراً جڑے رٹھوعہ ہریام برج نے پروجیکٹ ڈائریکٹر ہن حبیب مغل صاحب، انہاں نی طرفوں وی جناب پھر وضاحت آئی کہ رٹھوعہ ہریام پر جڑا کم ہے او تیزی نال جاری ہے اور کم بند ہونے نی کسے خبر وچ کوئی صداقت نہیں ہے۔ اور پانی واسطے جڑا عارضی بند بنایا گیا سی صرف پائلاں نے کمے کی مکمل کرنے واسطے، تے ہن جڑا نا پائلاں جڑیاں او اساں مکمل کری چکے ہیں اور جڑا باقی جڑا اساں نا کم سی او وی سارا اساں نا اس سائیڈ فائنل ہوئی چکیا ہوا ہے۔ لہذا جڑا ہے اے اپنے مقررہ ٹائم پر اے برج کمپلیٹ ہوسی اور ایہہ جی خبراں پر تساں توجہ نہ دیو۔ سوشل میڈیا نی کوئی بھی خبر اس طرح ہونی ہے یا اپنے کولوں کوئی خبر تخلیق کری کنے یا کچھ بندے ایسے ہونے کہ جڑے خبراں، جڑا صرف اپنے ویوز واسطے کوئی ایہہ جی خبر جڑی ہے نا اس کی کریٹ کری کنے نے، اس نی حقیقت وچ نہیں جانے۔ کچھ ٹائم پہلے تساں کی پتہ ہے کہ جڑا میرپور سائیڈ ہے، جڑا سامنے تساں پلر تکنے پے ہو، اس نے اندروں جڑا نا او جمع شدہ پانی سی جڑا بارش نا، تے او باہر کڈیا جس لے ڈرل کری گیا، تے اس نی جڑی ہے نا او ویڈیو بھی بہت زیادہ وائرل ہوئی سی، اور ہر بندے جڑے پڑھے لکھے بندے بھی آسن، انہاں بھی اس کی پرزور طریقے نال جناب اسی شیئر کیتا، اور کسے بندے اس حقیقت کی نہیں جانیا کہ آخر اس پانی نی وجہ کیا ہے۔ نہ اتھا کسے حکام نال انہاں پوچھیا اور نہ ہی کسے ہور نال انہاں گل کیتی، بلکہ صرف جسٹ شیئر کیتا اور اس لیول پر شیئرنگ کیتی کہ جی ہر بندے بڑے الٹے سیدھے جڑے سن اس نے پر کمنٹ بھی کیتے۔ حالانکہ حقیقت جڑی سی او تساں بہتر جاننے ہو کہ اس پلر نے اوپر اس لے بھی اس سٹیج پر ہے کہ اے بالکل اوپن ہے، اور اس نے اندر جس طرح تساں کی دسیا سی کہ ڈولی نے ذریعے بندے اندر جانے نے، اور سائیڈاں جڑیاں اس نیاں صرف کنکریٹ ہونیاں نے، اور اس نے اپروں جڑا نا او پانی اندر جانا رہیا ہوا ہے۔ جس طرح اے پلر ہیں، انہاں نے اوپر جڑا ہوا ہے او لگے ہوا ہے بیم، اور اے اپروں بند ہیں، اور انہاں نے اندر جڑا بارش نا پانی نہیں جانا۔ اور اے چیز میں تساں کی دسن لگیا ایک مثال نے طور پر، اور ایہہ حساب ہن کلے تو چلن لگے آ وے پرسوں شام تو کہ جی بند ٹوٹی گیا تاں ہن جناب کم رکی جاسی تے رٹھوعہ ہریام برج نا کم نہیں ہون لگا۔ حالانکہ جڑے ہیں نا اے خبراں غلط ہیں، اور تقریباً 20 دن تو پہلے، 25 دن پہلے جڑا ایڈوانس انہاں اے سائیڈ نا کم جڑا او مکمل کری گھندا سی، اور اس پانیاں نے اچھنے نی تے اے پہلے ہی انہاں کی کمپلیٹ جڑا نا او کنفرم اطلاع سی کہ پانی جڑا ہے اس ڈیٹ وچ آئی جاسی، اور انہاں اس ڈیٹ تو پہلے جڑا اتھا پانی تو پہلے پہلے جڑا سی او سارا کم مکمل کری گھندا۔ تے اے چیز ہے کہ ایہہ جیاں جیہڑیاں خبراں ہونیاں نے، تساں تھوڑا اس نی تحقیق کری کنے کرو یا کسے ہور بندے کول کنفرم کری کے تے اس چیزا کی شیئر کرے کرو۔ جیہڑی چیز بالکل جیہڑی ہے نا اتھینٹک نہیں ہونی، اس کی شیئر نہ کرے کرو۔ اے ساں ویو تکنے پے او میرپور سائیڈ، اور آخر کار میرپور سائیڈ پر وی جیہڑا حفاظتی بن بنیا سی بیس نے کم آستے، او جیہڑا اج ٹٹی گیا ہوئے، اور کیاں کہ پانی نا لیول جیہڑا تساں کی پتہ کہ ڈے بائی ڈے جیہڑا او ودھن لگیا ہوئے، اور اے بھی اجے کافی زیادہ پانی جیہڑا اے کنٹرول ہویا نہیں، تے اے جیہڑا نالا ہونا انہاں ڈیٹاں چ اے بھریا ہونا ہوئے۔ باقی اس سائیڈ جیہڑا میں تساں کی کل دسیا سی کہ جیہڑا کنکریٹ نا پروسیس ہوسی اگلا، اس نے واسطے اتھا پمپ جیہڑا اور پائپ وغیرہ لائے سن۔ اے ویو تکنے پے تساں دوسری سائیڈ نا، اور اس سائیڈ تکنے پے کہ پانی جیہڑا نا، او کافی زیادہ اوپر آئی گیا۔ اے سامنے تساں کی جیہڑیاں سپورٹاں کسے ولاگ وچ میں دسیاں سن کہ اس جگہ پر بنیاں سن، اور او تکو ہن کتنے دور ہوئی گیا ہوئے۔ اور اس سائیڈ تساں ویو تکو کہ پانی جیہڑا او کتھے تک پہنچیا۔ ٹاپ آلی جیہڑی پائل کیپ ہے، او وی جیہڑا ڈپ ہوئی گئی ہے، حالانکہ او بہت زیادہ ہائٹ اپر سی، اور جتنی وی بیس سی نا، او ساری جیہڑی ہے او فل ہوئی گئی ہے۔ اور اج دنے جیہڑا اس نے اپر جیہڑا کم ہے، او سی کیاں کہ آخری پائل کیپ ہے جیہڑی، او دوواں سائیڈ اس نے اپر ورکنگ ہونی پئی ہے، اور لیبر ساری اتھے موجود ہے۔ اور ایہہ جی کوئی ایسی جیہڑی ہے نا، او خبر نہیں ہے کہ خدا نخواستہ پانی نی وجہ تو جیہڑا او کم بند ہوئی جاسی، کیاں کہ کم جیہڑا وا بیس آلا او سارا فائنل سی، اور اے ذہنی طور پر بالکل تیار سن، اور انہاں کی پتہ سی کہ پانی جیہڑا انہاں ڈیٹاں چ اس لیول پر آئی جاسی۔ اس سے تو پہلے تساں سامنے تکی کے تساں کی اندازہ ہونا ہوسی کہ اے جیہڑا آخری پلر پر کنکریٹ پروسیس ہے، او کس لیول پر پہنچیا ہوئے۔ اور اپروں ٹاپ اپروں جیہڑا ہے، او وی رستہ بنتا ہوئے۔ تساں کی میں پچھلے ولاگ وچ دسیا سی، اپروں چادراں پائی کے، سامنے تساں کی لائن نظر آئی رہی ہے۔ سائیڈاں اپروں تاں تساں کی جیہڑا گارڈر ہے، او کھلے نظر اچھنے پے، لیکن مڈل چوں تکو تساں کلوز ہویا ہے۔ اے پورا رستہ بنتا ہوئے بالکل آخری پلر پر جانے واسطے۔ اور ٹاپ اپروں جیہڑا نا پمپ لائی کے اس نے ٹاپ اپر، اور اتھوں جیہڑا نا اس نے اندر کنکریٹ پروسیس مکمل ہوئی جاسی۔ اور باقی جیہڑا وا ایہہ جی کسے خبر اپر تساں بالکل بلیو نہیں کرنا، اور انشاءاللہ اے جیہڑا پلا نا کم ہے، او اپنے ٹائم تو پہلے مکمل ہوسی۔ کل نے ولاگ وچ جیہڑا ماڑا تجزیہ سی نا، میں جیہڑی صورتحال تکی سی بننے نی، او میں اس جگہ دسی سی تساں کی کہ اس جگہ تو جیہڑا نا اے بن کریک ہوسی، کیاں کہ پانی نا پریشر جیہڑا اس سائیڈ آئی رہیا ہوئے، اور اے جیہڑی جگہ نا اے بالکل کریک ہوئی جاسی، لیکن ہے کہ اے جگہ اجے وی اسے طرح ہی اجے اندر آلی سائیڈ وی پانی آئی گیا، باہر آلی سائیڈ وی آئی گیا، لیکن ہے کہ ہور شام تک میرا خیال ہے کہ اے سارا جیہڑا بن ہے نا، اے ڈبی جاسی۔ اور اندر اے ساری صورتحال تساں تکنے پے او۔ یہ بیس جیہڑی ہے نا، او تاں بالکل غائب ہوئی گئی ہے، اور جیہڑا بیس آلی پائل کیپ ہے، او تاں کافی زیادہ گہرائی وچ سی، جس طرح پلر ہے آخری، لیکن جیہڑی ٹاپ آلی پائل کیپ سی، اے بہت زیادہ ہائٹ اپر سی، لیکن اس نے وی تکنے پے او تساں منڈ وچ جیہڑا نا، او پانی آئی گیا ہوئے۔ بہت زیادہ تیز ہوا جیہڑی ہے، او اس بن کی تروڑنے نا سبب بنتی ہے، کیونکہ ہوا جس لے بہت زیادہ تیز ہونی ہے نا، تو اس لے پانی جیہڑا نا، اس نی رفتار وی جیہڑی ہے، او بہت زیادہ تیز ہوئی جانی ہے۔ اور پانی نا جیہڑا پریشر ہے نا، او ہوا نے رخ اپر ہونا ہے۔ اور اج تیسرا دن ہے جیہڑا، او پانی نا رخ جیہڑا، او جیہڑی کس آلی سائیڈ اپروں اس سائیڈ اپر ہے، اور اس نی وجہ تو جیہڑا پانی بہت تیزی نال اس بن کی کٹیا ہوا ہے۔ پہلے اسلام گڑھ سائیڈ پر بن ٹوٹا اور پھر مڑی کے میرپور آلی سائیڈ پر بھی بن ٹوٹی گیا فاسٹی۔ بہرحال، یہ ہے کہ یہ مینٹلی بالکل تیار سن، کتھا 5 تاریخ اور کتھا اج 24 تاریخ، بہوں دیہاڑے جیہڑے سن، او ایکسٹرا بھی لبھی گئے۔ اس دوران جیہڑا وے، اس پلر کی جیہڑا او رنگ وغیرہ بھی کرنے سن پے، کچھ حصے جیہڑے اس نے رنگ آلے رہی گئے۔ ہن تکنے آں کہ اس نے اندر فولڈنگ تے لگی ہوئی ہے، ہوئی سکنا کہ اس کے اندروں جیہڑا حصہ رہنا وے، اس کی بھی رنگ کرن۔ اے اپڈیٹ تساں تکی ہے اج نی تازہ ترین اپڈیٹ میرپور سائیڈ اپروں کہ جیہڑا حفاظتی بن ہے او ٹوٹی گیا اور کم جیہڑا وے ہن سارا او ٹاپ اپر شفٹ ہوئی گیا وے، اور باقی جتنا بھی کم ہوسی او سارا ہن ٹاپ اپر ہوسی۔ اور سب تو پہلے جیہڑا وے اس حصے کی مکمل کرسن، جیہڑا سیکنڈ لاسٹ جیہڑا پلر ہے اور لاسٹ پلر ہے، اس حصے کی جیہڑا مکمل کری لیسن۔ اس نے اوپر جس طرح اے بیم بنتے ہوئے اسے طرح بیم بناسن۔ اے بیم جیہڑا فائنل ہوئی گئے تاں پھر اس تو بعد جیہڑا نیکسٹ جیہڑا سٹیپ ہے او بھی شروع ہوئی جاسی۔ اس سائیڈوں بھی اسلام گڑھ سائیڈ تو ادھر اچھسن اور میرپور سائیڈ پر اسلام گڑھ جاسن اور مڈل وچ جیہڑا ہے اس کی انشاءاللہ کنیکٹ کرسن۔ کل میں ایک پوسٹ پڑھی سی کہ جی لیبر جیڑی ہے او اتھا نظر نہیں آئی رہی، اس نی وجہ تو اے ڈاؤٹ ہے کہ شاید لیبر جیڑی ہے او اتھوں لئی گئی ہے اور اتھا کوئی بندہ نظر نہیں آئی رہیا۔ کیونکہ جیڑا بن ٹوٹنے نی جیڑی ویڈیو نا او بنائیاں سن اور اس دوران جیڑا انہاں کی کافی زیادہ ڈسٹربنس ہوئی سی۔ اتھوں جیڑا سامان چائی گیا، کچھ اپر کھڑیا، کچھ ادھر کھڑیا، یعنی کہ کم ہے نا جیڑا ایک فلو بنتے سی نا، او ڈسٹرب ہوئی جاوے جس لے، تے اس لے پھر کھلی کے لیبر ایک جگہ کم تے نہیں نہ کری سکنی۔ تے اس نی وجہ صرف ایہی سی کہ کم اے وقتی طور پر اس وجہ تو روکیا سی کہ جیڑا انہاں اپنا جیڑا سامان وغیرہ ہے او کلوز کرن لگے سن، اور باقی جیڑا کچھ چیزاں انہاں ٹاپ پر شفٹ کیتیاں، اور باقی جیڑیاں اتھوں چیزاں سن او ساریاں انہاں سیو کیتیاں۔ اسلام گڑھ والی سائیڈ پر جیڑا او ڈفرنٹ رستہ بنایا ہوا ہے، جس طرح تساں کی فولڈنگ نظر اچھنی پئی ہے نا، ایہہ جی فولڈنگ لائی کے تے انہاں توڑو توڑ راہ بنایا، پھٹے لائے سن۔ لیکن میرپور والی سائیڈ پر جیڑا نا او اجے پر نہیں لائی سکے لیول پر، صرف جیڑا نا درمیان اس انہاں لایا سی کنکریٹ پمپ اسے سپورٹ۔ سریا تساں کی پہلے ہی دسیا سی کہ ٹاپ پر لا گیا ہوا، باقی بھی اتھوں جیڑیاں چیزاں نا آہستہ آہستہ جیڑیاں ساریاں شفٹ کری چھوڑسن۔ تے ایہہ جی کسے گلا وچ بھی کوئی صداقت نہیں، میں بار بار ایہہ گل رپیٹ کرنا وا کہ رٹھوا ہریام برج نا کم جیڑا او رکی گیا۔ جی جناب، اے سی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، اور اج تساں کی میرپور نی سائیڈ نا کمپلیٹ جیڑا او وزٹ کروایا ہوا ہے۔ اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔